کہ ادے مخلوق ءَ چے پیم سرپد کنگی ایں کہ انوائرمنٹ چون برجاہ دارگی ایں، علاقہ ءَ، وتی دریا ءَ، ہما کہ آلودگی چیز است، سمندری آلودگی شکل ءَ، آ چاہے گندہ آپانی شکل ءَ یا کہ انت، اے مئے چنچو مئے واسطہ مشکلات، وتی مردمانا اویئر نہ کنیں، آیاں سرپد کت نہ کنیں۔ مرچی روچے پروگرام ءِ مناسبت ءَ چہ تاکہ پورے ڈسٹرکٹ ءَ آ اسکولانی شکل ءَ چی کہ ہمے پرائیویٹ وغیرہ اسکول یا سینٹر یا دکاناں اودے مردمانا اشی بارے اویئر کنیں کہ واقعی کہ یک اثراتے مئے سرا کئیت۔ اشی ءَ چہ پیش ما یا پلاسٹک تھیلی آہانی نقصاناتانی حوالے ءَ پبلک ءَ چنچو گیشتر ما سرپدی دئیں تاکہ پبلک اے پلاسٹکانی نقصاناتاں سرپد بہ بی اور آئی ءِ استعمال ءَ کم سے کم بہ کن۔ انچو کہ ما سرپدیں پلاسٹک 1970 ءَ چہ بندات بیتگاں، پروڈکشن شروع ایں اور اندازاً یک سالے توکا 500 بلین پلاسٹک پروڈیوس بی۔ مرچی کسانیں گروسری شاپے، سبزی فروش ءَ بگر تا کہ ما اگاں ہائپر مارکیٹ یا ایون گوادر ءِ گپا جنیں، سپر مارکیٹ ءَ بچاریں، اودا پلاسٹک باز موجود ایں۔ آئی ءِ وجہ اش ایں کہ پلاسٹک ءِ نہاد سک کم ایں، پلاسٹک فلیکسیبل ایں، آئی ءَ انچو وزن نیں اور پلاسٹک گوشاں واٹر پروف یا واٹر ریزسٹ ایں، آئی وجہ چہ نقصانات نہ رسی، اگر چیزے توکا مان بکنے آئی ءَ نہ رسی۔ بلے پلاسٹک ءِ نقصانات سک بازاں، آ مارا گوشاں۔ آئی ءِ اسٹارٹ ما اے وڑا کناں کہ صفائی کیا پسند نہ ایں۔ یقیناً بحیثیت انسان، بحیثیت مسلمان، تو صفائی کیسے ہر یکے ضرورت ایں۔ آ صفائی چاہے روحانی صفائی بہ بی، آ صفائی چاہے دل ءِ بہ بی، یا آ صفائی چاہے تئی ماحول ءِ بہ بی۔ یقیناً صفائی ءِ درائیں کیسے فائدہ، درائیں نفع پہ صفائی کنگا وہ ملنا۔ نی انوائرمنٹ حوالے ءَ چہ کہ مرچی ما وتی چاگرد ءَ یا ارد گرد ءِ ماحول ءَ کیسے گندیں کہ ہرچ نیما پولوشن، آ چاہے آبی پولوشن بہ بی، آ چاہے ہوائی پولوشن بہ بی، آ چاہے آواز پولوشن بہ بی، یا آ مئے ارد گرد ءِ یا باقی کیسے ماحولیاتی آلودگی بہ باں۔ تو ہرچ نیما مارا پولوشن۔ ورکنگ ڈیز ءِ سرا، انوائرمنٹ ٹینشن ءِ سرا۔ ما و مئے نالج ءِ مطابق ءَ کہ مئے انچیں مئے وہدا کہ پولیتھین بیگ دنیا ءِ تہا، حالانکہ آئی ءِ استعمال باز آسان ایں، روزمرہ زندگی ءِ توکا، خاص کر مئے پاکستان ءِ توکا، ما وتی چاگرد ءِ گپ ءَ جناں، وتی علاقہ ءِ، وتی میتگ ءِ، آ انچو آسان بنائینتا کہ مردم استعمال کن اور ہمارا فوری طور ءَ دور دنت۔ تو اول لیکن ما مخلوق آئی مضر صحت اثرات آہاں چنچو آگاہ نہ، مئے سوسائٹی و معاشرہ ءِ توکا۔ رحیم صاحب آئی سرا بازیں حوالے ءَ گپ جت، لہتے ما ہمے حوالہ کہ منی رچی انچیں دست انت کہ دنیا ءِ تہا کہ وھدے کہ اشاں کہ ما استعمال کناں، ہما جاگہ کہ ما دور دیاں۔ آئی توکا مختلف سیلاب ہستاں، خشک سالی ہستیں، آپ ءِ مسئلہ ہستاں، یا کہ ہستیں دگہ کلائمیٹ ءِ وجہ چہ بیماری وغیرہ ہستاں، آ ہستاں۔ لیکن دنیا ءِ توکا شمارا معلوم بوتی کہ ما کہ انچو متاثر ایں، ما بلے ماحول ءَ انچو متاثر ما نہ کنگ ءَ ایں۔ ماحول ءِ متاثرین کنوکانی ملکانی توکا ما کہ استیں 120 و چیزے نمبر ءَ کائیں، 22 نمبر ءَ کائیں۔ جبکہ متاثر کنوکانی توکا چچکیں پیسر 8 اربے، 5 اربے۔ یعنی مئے کرا انچو خطرہ ماحول ءَ ہستاں کہ دنیا پریشان ایں کہ استیں اے ملک کہ ہستاں، اشان توکا استیں ماحولیات ءِ حوالہ ءَ باز کار کنگ لوٹی۔ انی کہ استیں موجودہ گورنمنٹ جو پی ٹی I استیں، آئی ءِ دگہ پالیسی سرا ما کمنٹ نہ کناں، لیکن ماحولیات ءِ پالیسی ہستاں، خاص کر بلین ٹری سونامی، یا استیں دگہ کہ ماحولیات اویئرنیس وغیرہ، یا خاص کر نیشنل پارک ڈیولپ کنگ اور استیں ہما کوانیں کہ مئے ماحولیاتی چیز بوتگاں، آیاں ریوائیول کنگ۔ بوتاں، دنیا بھی شاہ اپریشیٹ کنگا۔ دومی ما بچاریں کہ مرچیگیں جو سرحال ہستیں پروگرام ہے، کہتے ہیں دنیا توکا یک ادارے ہستیں سولڈ ویسٹ کسے ویسٹ مینجمنٹ۔ آوشی دنیا تہا کسے 150 بلین ٹن کسے سولڈ ویسٹ کسے پیدا بھی۔ آئی توکا ما کا پلاسٹک چہ پیم وتی رول ءَ ادا کناں یا مرچیگاں اے پروگرام ءَ بندات کتا، ایشی ءَ چہ مختلف اسکولاں یا اویئرنیس پروگرام ترتیب کنگ دگ بی اور صفائی مہم کہ دریا اور باقی دگہ دمگانی صفائی واسطہ گپ و تران بوگا یا انتظامیہ گو یا باقی دگہ آرگنائزیشن گو آئینی گوما مطلب یک سمندر یک صفائی مہم شروع کنیں۔ اے شروعات مارا امید ہے کہ شما مرچی اے انوائرمنٹ پروٹیکشن ایجنسی پروگرام، اویئرنیس پروگرام زیادہ چہ زیادہ مخلوق را اویئر کنے، آیا اے پیغام، اے میسج مخلوق کرا برے کہ مئے آؤکیں نسل واسا اے پلاسٹک بیگ چنچو خطرناک ہے کہ آ مارا چنچو نقصان دا۔ من وتی مہمانانی واجہ ڈاکٹر شیردل صاحب، ہیلتھ آفیسر، واجہ زاہد حسین، ایجوکیشن افسر، واجہ رحیم صاحب، اے ڈی جی ڈی اے، واجہ ماسٹر دل مراد صاحب، ہیڈ ماسٹر گوتری ہائی اسکول، ما سنگتانی منت وار ہیں کہ آیاں وتی انتہائی مصروفیں ٹائم کاشت اور مئے اے پروگرام ءَ شرکت کت۔ ما آیانی یک رندے پدا منت وار ہیں۔ ہمدا چہ ما وتی پروگرام ءَ ہمدا ختم کنیں۔